اڪبر ڪبير آ. حضرت عمر جي مان انصاف تي ڳالهايان تنهنجون رڙيون نڪري وينديون. هيڏي ماري خيال ڪر منهنجي سائين جو چاچو آهي، منهنجي سائين جي چاچي جو نالو جناب عباس آهي، منهنجي سائين جي ٻن چاچن ڪلمو پڙهيو، هڪڙو جناب عباس ٻيو جناب حمزه، حضرت عباس جي ڳالهه ٿو ڪيان، حضرت عمر جي خلافت واري زماني ۾ حضرت عباس جو گهر. باب السلام جي ويجهو، هاڻي مسجد ۾ اندر آ مسجد نبوي ۾، باب السلام کان اندر تون داخل ٿيندين، مديني پاڪ جي پيغمبر جي مسجد نبوي ۾ باب السلام جا ٻه ٽي پلر ڪراس ڪري وڃ، اتي گهر هو جناب عباس جو، حضرت عمر جي حڪومت ۾ اهو گهر ٺهيل هو، اتي اوچتو مينهن پيو، ڪچا گهر هوندا ها، هي سيمينٽ وغيره ڪونه هو، پاڻي ان جو نيسارو مسجد جي طرف هو. مسجد نبوي جي طرف هو، ان جو نيسارو مسجد نبوي جي طرف هو. نماز تي نمازي اچن پيا، صحابي اچن پيا، ان برسات جي پاڻي جي ڪري، نيساري جي ڪري ڪپڙن تي ڦينگا پون پيون. جناب عمر اهو منظر ڏٺو، حضرت عمر سوچيو ته ان جو نيسارو تبديل ڪرائجي، ٻئي پاسي ڏانهن ڪجي، تاڪه مسلمانن کي نمازين کي تڪليف نه ٿئي. هي باري خيال ڪر. جاچ ڪرايائين، حضرت عباس ٻاهر ويل هو. چيائين، حضرت عباس اسان پاڻ ۾ ڇا ورهايوسي، گهر خالي هو، بند هو. اهو نيسارو تبديل ڪرايائين ته هن جو رخ مسجد جي پاسي ڏي نه ڪيو، ٻاهرين پاسي ڏي ڪيو. ٻن ٽن ڏينهن کان پوء جناب عباس موٽيو، ڏٺائين ته منهنجي گهر جو نيسارو تبديل ٿيل آهي. پڇا ڪيائين، منهنجي گهر جو نيسارو ڪنهن تبديل ڪيو؟ چيائون، جناب عمر تبديل ڪرايو. آيو ڊائريڪٽ چيف جسٽس جي ڪورٽ ۾ ۽ حضرت عمر جي زماني ۾ چيف جسٽس هو حضرت ابي بن ڪعب رضي الله تعالٰي عنه. اهو ابي بن ڪعب اهو آ جنهن جي لاء رسول چوندو هو ته قرآن ٻڌڻو اٿو ته ابي بن ڪعب کان ٻڌو. اهو ابي بن ڪعب اهو صحابي آ. پير ماري خيال ته ڪر، هڪ ڏينهن سائين جن صحابين جي ڪچهري ۾ ويٺا، فرمايائون، ابي بن ڪعب کي ته سڏ ڪيو، ابي بن ڪعب آيو، سائين جن فرمايو، جناب ابي بن ڪعب کي، ابي قرآن پڙھ ته مان محمد ٻڌان. چوڻ لڳو، قبلا توهان جي موجودگي ۾ مان ڇا پڙهندس؟ سائين توهان پڙهو ته اسان ٻڌون. فرمايو، نه مان محمد جي دل ٿي چوي. تون پڙهه ته مان ٻڌان. سائين مان توهان جي موجودگي ۾ ڇا پڙهي سگهندس قبلا توهان پڙهو ته. فرمايو نه تون پڙهه منهنجي الله مان کي چيو آ. جڏهن سائين جن فرمايو ته منهنجي الله مان کي چيو آ ته حضرت ابي بن ڪعب چيو. آلله سمعني آلله سمعني آلله سمعني سائين الله سائين منهنجو نالو کڻي توهان کي چيو آ. صحابي به صحابي آ. سائين الله سائين منهنجو نالو کڻي توهان کي چيو آ. ٻنهي جهانن جي سردار فرمايو، هائو الله سائين تنهنجو نالو کڻي مان کي چيو آ. جڏهن سائين جن ائين فرمايو ته ابي بن ڪعب جون رڙيون نڪري ويون، چوڻ لڳو، آهي ڪو ماء جو پٽ جيڪو اڄ منهنجي بختن جو مقابلو ڪري، منهنجي پروردگار منهنجو نالو کنيو آ. زرداري صاحب ڪنهن ڪچهري ۾ تنهنجو نالو ٿو کڻي ته ٽپا ٿو ڏين. چاچي قائم علي شاهه توکي ياد ڪيو آهي ته بس ڪنهن کي لفٽ ئي ڪونه ٿو ڪرائين. ابي ابن ڪعب جو نالو رب ٿو کڻي. سبحان الله ۾ سستي آهي يار. حضرت عباس کي خبر پئي ته جناب عمر اهو نيسارو تبديل ڪرايو آهي. ڊائريڪٽ آيو چيف جسٽس جي ڪورٽ ۾. جناب ابي ابن ڪعب هو چيف جسٽس. چوڻ لڳو، منهنجي اجازت کان سوا عمر منهنجي گهر جو نيسارو تبديل ڪيو. مون سان انصاف ٿيڻ کپي. حضرت ابي بن ڪعب فرمايو، عباس تو سان انصاف ٿيندو. حضرت عمر وقت جو بادشاهه 22 لک مربع ميل تي حڪومت ٿو ڪري. ان وقت جا جيڪي ٻه سپر پاور ها، ٻنهي سپر پاورن کي دسڻ وارو جناب عمر هو. ان زماني ۾ جيڪي ٻه سپر پاور ها، هڪڙو روم، ٻيو ايران، هڪڙو قيصر، ٻيو ڪسريٰ. انهن کي باٺن سان سڌي ڪرڻ وارو منهنجو عمر هو. ايراني ان جي ڪري ڪاوڙيل آهن، اهي ايراني سڀ باهه جا پوڄاري آ. هنن کي موچڙا هڻي سڌو حضرت عمر ڪيو هو. ايران تي اسلام جي جهنڊي کي ڦڙڪائڻ وارو جناب عمر هو. ماري خيال ڪر. حضرت ابي ابن ڪعب فرمايو، عباس توسان انصاف ٿيندو. چيائين، ابي ابن ڪعب کي مان کي تڪڙو انصاف کپي. چي تڪڙو انصاف ٿيندو. چي مان کي هاڻي انصاف کپي. چي هاڻي انصاف ٿيندو. ماڻهو موڪليائين، جناب عمر کي وٺي اچو. جناب عمر چيف جسٽس جي ڪورٽ ۾ حاضر ٿيو. ابي ابن ڪعب اٿي بيهي استقبال به ناهي ڪيو. پنهنجي جڳهه تي ويٺو آهي. جناب عمر حضرت عباس سان گڏ بيٺو آهي. چوڻ لڳو حضرت عمر سائين کي، عباس جي ڳالهه ٻڌ. ۽ چوڻ لڳو حضرت عباس کي، تون قصو بيان ڪر، تون فرياد پنهنجي بيان ڪر. چي سائين منهنجي گهر جو نيسارو حضرت عمر منهنجي اجازت کان سوا تبديل ڪيو آهي، عمر کي ڪهڙو حق ٿو پهچي؟ حضرت ابي ابن ڪعب جناب عمر کي چوي ٿو، جواب ڏي. چي سائين بلڪل مان ائين ڪيو آ، پر سبب هو، مينهن پيو زبردست، نيسارو مسجد جي طرف پيو وهي، نمازين جي مٿون ڦينگون پون پيون، تڪليف ٿئي پئي، مان جاچ ڪيم، جناب عباس هيو ڪو نه، مان چيو اسان پاڻ ۾ آهيون، مان نيسارو تبديل ڪرايو تاڪه نمازين جي ڪپڙن تي ريڳاڙا نه ڪرن. مان اهو امت جي بهترين مفاد ۾ ڪيو. جڏهن حضرت عمر سائين ائين فرمايو ته حضرت عباس چيو، عمر توکي خبر آهي ته اهو نيسارو ان جاء تي مٺڙي محمد ڪريم پاڻ هڻايو. حضرت عمر چيو، مون کي خبر ناهي. چي مان هتي جنهن جاء ٺهرايان پيو، ڇت تي ڪم پهچي ويو ته سائين جن آيا ۽ سائين جن مان کي فرمايو، چاچا نيسارو ضروري آ، ڪاٿي هڻندين؟ مان سائين جاتي توهان چيو. سائين جن ان جاء جو انتخاب ڪيو ۽ سائين جن فرمايو ته. چاچا منهنجي دل ٿي چئي تنهنجي ڇت تي نيسارو مان پاڻ هڻان. مان چيم جيئن سائين جن جي مرضي. سائين جن فرمايو، تون مان کي پنهنجن ڪلهن تي کڻ ته مان ڇت تائين پهچان، مان نيسارو هڻان. چي مان سائين جن کي کنيم، سائين جن منهنجن ڪلهن تي چڙهيا، چي مان تڪ ته سائين، سائين جن جو چڙهيا ته مان کڻي نه سگهيس، منهنجا هٿ زمين تي وڃي لڳا. سائين جن لهي پيا، فرمايو، نبوت جو بار هر ڪو ته نه کڻي سگهندو. حضرت حسين به رسول جي ڪلهن تي، حضرت حسن به رسول جي ڪلهن تي، منهنجو مرشد علي به رسول جي ڪلهن تي ۽ رسول ابوبڪر جي ڪلهن تي. الله اڪبر ڪبيرا ڪجهه چئي ويو هان، الله ڪري توکي ڳالهه سمجهه ۾ اچي. حضور سائين جن لهي پيا، فرمايائون چاچا تون منهنجي ڪلهن تي چڙهي نيسارو هڻ. مان چيم سائين، سائين جن کي تڪليف ٿي، فرمايائون نه، منهنجي دل ٿي چئي چاچا تون منهنجن ڪلهن تي چڙهي نيسارو هڻ. اهو نيسارو ائين لڳو سائين جن پاڻ هڻايو ۽ عمر ڪير ٿيندو آ ان نيساري کي تبديل ڪرڻ وارو؟ حضرت عمر جڏهن ڳالهه ٻڌي چوڻ لڳو عباس مان کي پروردگار جو قسم مان کي مان کي ان جي ڪابه خبر ڪانه هئي. مان کي ان جي ڪابه خبر ڪانه هئي ته نيساري جو ايڏو وڏو پس منظر آ. هاڻي تون جيئن چوين مان تيئن ڪيان. حضرت ابي بن ڪعب چيف جسٽس فرمايو، جناب عمر کي چيائين، جيئن عباس راضي ٿئي تيئن عباس کي راضي ڪر. حضرت عمر چيو، جناب عباس کي جيئن تون چوين مان اونئن ئي ڪيان. چي عمر تون جيئن وڻئي تيئن ڪر، جيئن مناسب سمجهين. چي پوء ائين آهي ته مان هاڻي اعلان ٿو ڪرايان، ماڻهو گڏجن، پوء مان گارو ڪيان، پوء گارو تيار ٿئي، پوء تون منهنجي ڪلهن تي چڙهي اهو نيسارو هتي هڻ، پوء تون راضي ٿيندين؟ چي ها پوء مان راضي ٿيندس. حضرت عمر اعلان ڪيو، پبلڪ گڏجي وئي. 22 لک مربع ميل تي حڪومت ڪرڻ وارو عمر. جنهن جو نالو ٻڌي دنيا لرزندي هئي، اڄ گارو ٿو ٺاهي. گارو ٺهي ويو. جناب عباس کي چئي ٿو منهنجي ڪلهن تي چڙهي تون نيسارو ٺيڪ ڪر پنهنجي جاء تي هڻ. حضرت عباس. حضرت عمر جي ڪلهن تي چڙهي نيسارو ساڳي جاء تي هنيو، نيسارو لڳي ويو، جناب عباس لٿو، خلقت اهو منظر ڏٺو، حضرت عمر کي تڪي چيائين، عمر تو مان اها ئي اميد هئي. ائين چئي حضرت عمر جي پيشاني تي بوسو ڏنائين، چي مان کي انصاف ملي ويو، هاڻ اهو سڄو گهر الله جي نالي تي وقف ٿو ڪيان، مسجد ۾ شامل ڪري ڇڏ.